السلام علیکم، میں محمد عرفان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عرفان نیازی ولاگ۔ اڄ میں تے بلال ویندے پئے ہاں کنیے۔ کنیے ساݙا چھوٹا جیہا کم آئی، اساں ویندے پئے ہاں۔ تے ویڈیو شروع کرݨ پہلے ساݙے چینل سبسکرائب کرو، بھلا شروع کرو نا ویڈیو۔ کنیے اساں ویندے پئے ہاں، کنیے شہر تھوڑا جیہا ساݙا کم ہے، لیکن کنیہ جیڑھا علاقہ ہے نا، مطلب کہ کنیہ شہر ٻہوں مزے دی جاہ ہے۔ اے بلال بھائی والا پہلے چشمے تے رہندے ہن، تاں میرا موڈ بݨا ودا کہ یار چشمے تے ہی وزٹ کرݨا چاہیدا۔ بلال، چشمے اس توں کتنے کہ چشمے اس توں کتنے؟ اچھا، تے کنیہ توں نا 2 توں 3 کلومیٹر اڳوں تے چشمہ، تاں کیا پتہ چشمے لڳے وے نا، اتھوں دا ویو تہاکوں ݙکھاواں چا۔ تاں کنیہ دا جیڑھا مطلب ماحول ہے نا، او تاں تہاکوں ݙکھیندے ہاں۔ تے راستے تے جیڑھے انہاں دے ویو آندے نا، چشمے تے ونڄݨ دے یا کنیہ ونڄݨ دے، انہاں دے جیڑھے ویو ہن نا، آئے ہائے، کیا اخیر ویو ہے۔ تے اساں ویندے پئے سے تے راستے دا جیڑھا ویو ہے نا، اتھے ہک جھرنا نما ہے۔ ہݨ اتنا پاݨی کونی، مزہ نہ آسی، لیکن مطلب کہ اتھے جیڑھا گرمیاں دے وچ ماحول ہوندا ہے نا، اخیر ماحول ہوندا ہے۔ اینوں کچا وی آکھا ویندا ہے تے اتھوں مطلب کہ میانوالی دے وچ ہک جیڑھا ہی ہے جھرنا نما، اینوں جھرنا ہی اساں آہدے ہاں اپݨی زبان وچ۔ ساݙے کول تاں خالی ایہ ہک ہی ہے۔ تے اتھے پہلے پاݨی، اتھے گرمیاں دے وچ اگر ہووے نا تاں اتھے سارے اتنے تک پاݨی ہوندا ہے۔ ہݨ کونی، اتھے کشتیاں کھلیاں ہن، اتھے عوام ویندی ہے اُݙے اسے پاݨی چوں، ٹھیک ہے نا، کچے آلی سائیڈ نہیں۔ تاں اتوں دا میں ماحول ہی ݙکھینا، جیڑھا اتوں پاݨی ڈھاندا پیا ہے، اوہی میں تہاکوں سارا ماحول ݙکھینا۔ فی الحال جیڑھا میں تلے کھلوتاں، فی الحال اے میں ݙکھوایا، اتوں جیڑھا پاݨی ڈھاندا پیا، اوہی تہاکوں ݙکھینا۔ تے گرمیاں جیڑھا ڈھاندا ہے نا، او تاں کیا اخیر ہونا ہے۔ کچے چوں مطلب لوگ کشتیاں دے نا ہر شے آنے نے۔ تاں اے سامݨے ݙیکھو نا، اے بالکل ہݨ اے کمانداں آلی جو فل کشتی لوڈ تھئی ودی ہے۔ تاں اتھے جیڑھی کشتیاں ہن نا، انہاں کشتیاں ݙو ݙو اڳلا بند کے تے او کر سٹیندا ہے، مطلب کہ انہاں تے گݙیاں وی لوڈ کر کے آن سڳدے ہن، ٹریکٹر وی آن سڳدے ہن۔ اتھے ٻہوں ہنر ہے، مطلب کہ اس جاہ تے نا لوکاں کولوں۔ تاں اے فل کچے نوں پاݨی لڳدا پیا ہے، پاݨی دی وجہ توں ہک ایسے مچھی وی ٻہوں ہے، مچھی دی وی سمجھو ساں سہولت ہے، ݙوجھی ہے سہولت ہے کہ اتھوں کشتیاں توں سامان آنا ویندا ہے۔ تاں ویو وی ٻہوں اچھے ماشاءاللہ، ویو ݙیکھو نا بھئی، ویو جیڑھا ہے اتھے ملدا پیا ہے، اے ٻہوں گھٹ جائیاں تے ملدا ہے۔ تے اے ٻہوں گھٹ بنداں نوں ٻہوں پتہ ہے، مطلب کہ تھوڑے بنداں نوں اے پتہ ہوسی اس جاہ دا، جنوں پتہ ہے تاں ٻہوں زبردست جاہ ہے۔ او جیڑھے سامݨے کشتی تے آنے پن، سوری، او ڳنے نان، او آئی کیش آئی، سر آئی۔ میں آکھ ٻیٹھا کماند ہن، لیکن کماند نان، او ہئی، سر نہیں ہوندی ہے، اے جیڑھے ککھ پئے، اے ککھ ہئی۔ اے جیڑھی کاں نہیں پئی ہے نا، اے جیڑھی جتنی سارے، اے وا ٻاہر تے، ٻاہرلے علاقاں چ وکدی ہے، تے ٻاہرلے علاقاں نالوں اتھے جیڑھے ساݙے میانوالی دے وچ جتنی بندے ہوندے نا، اے کاں ویچݨ والے تے اے سر ویچݨ والے، اتھوں ویندی ہے۔ اس ٹائم اساں انٹر تھی ڳئے کنیہ شہر، کنیہ شہر، اس دے اڳوں تھی ہے کنیہ بازار شروع تھی ڳئی تھی۔ کنیہ دا بازار ہی ماشاءاللہ ٻہوں وݙا ہے۔ اساں کنیے ڳئے ہاں، کنیے ساݙا کم بڑا کونی، کیونکہ جیڑھا بندہ آئی نا، جیڑھے بندے نال اساں ملݨ آئے، تاں او ویندا پیا ہئی، مطلب کہ کہیں کم نکلݨ آئی، تے اس ٹائم فون آئی، مطلب کہ او دھانا ودا آئی نا، تے فون نہیں چانا پیا، تاں سانوں پتہ نہیں لڳا۔ او نکل ڳیا کہیں پاسے، تے اساں ہݨ فون کیتا، پتہ نہیں کہیں پاسے، مطلب کہ ٻہوں پرتے ودا آئی۔ تاں سارا مطلب کہ اتھے دا ماحول غلط تھی ڳیا، لیکن وساں کل ہݨ اس آکھیا بھئی کل میں آساں، لیکن او ولدا ہئی، اساں آکھیا نہیں توں ول نہیں، بھئی کل جو آوݨا تساں کل بھئی پھر ویساں۔ تاں ایݙوں راستے توں جیڑھا میں مطلب کہ ولدے پاسے نا، میں پہلا ویو تہاکوں کونی ݙکھوایا۔ تاں اتھے ہک ہے باغ، مطلب کہ کنیاں دے راستے دے نا وچ کر کے، تے اے جیڑھا باغ ہے مالٹاں دا، اتھے کیا اخیر باغ ہے، مطلب ہݨ اتھوں میرے کیمرہ تاں کور نہیں کر سکدا پیا، کیونکہ او ہے نا اتھوں سورج ہے تے مالٹے شالٹے نظر نہیں آنے پئے، لیکن ٻہوں زبردست جاہ ہے۔ تے جیڑھی مطلب کہ اے کوٹھی ہے نا، اے ہݨ اے سارا راستہ ویندا پیا ہے، اے سامݨے اے اس کوٹھی دے وچ ہے۔ کیا کوٹھی ہے، او اخیر کوٹھی ہے بھائی، اتھے ٻہوں چس آندی ہے۔ اس جاہ تے میں جیڑھی مطلب لنگھاں نا کنیے نوں، اس پاسے لازمی میں آنا۔ اس ٹائم اساں کنیے چوں ول آئے ہاں، کنیے چوں ول کے ہݨ اس ٹائم اساں موجود ہاں میانوالی شہر دے وچ۔ کنیے حالانکہ کنیے کوئی جاہ پرائی نہیں، کنیے اپݨی ہے، لیکن جیلے بندہ اپݨے علاقے یا بندہ میانوالی نے ݙیکھ گھنے نا ہک دفعہ، تاں دل نوں سکون مل ویندے، کہ نہیں بلال؟ بالکل، اتھے آ گیا۔ حالانکہ کنیے اپݨی جاہ ہے، کنیے کوئی اتنا سادو پردے کونی، لیکن جیڑھا میانوالی دا مزہ ہے نا، کیا چس ہے اتھے، مطلب ہک سکون مل ویندے، جیڑھی جاہ تے بندہ راہوے نا، او جاہ سکون مل ویندے۔ بازار والی سائیڈ نکل کے ہݨ اس ٹائم اساں گھر پہنچ ڳئے ہاں۔ تے بلال نوں میں چھوڑا، میں آکھیا چلو ہݨ گھر وینے ہاں۔ اساں ودی ٻہوں تھکے ودے ہاں، کیونکہ ہک جاہ توں سفر کر کے نا اکھیاں دے وچ ہوا پوندی ہے تاں اکھیاں سڑدیاں سارے جلن کریندیاں۔ تاں ہݨ میں اپݨے گھر ویساں، بلال اپݨے گھر ویسی۔ ٹھیک ہے بلال؟ ہاں، اوکے بھائی جان۔ ساݙا کم تھی نہیں، لیکن کل وت تھی ویسی انشاءاللہ، کل ویساں، کل ویساں انشاءاللہ، ٹھیک ہے؟ اوکے، ہو گیا، ٹھیک ہے۔ میں گھر ولاں تاں بلال کھلوتا ہئی، میں آکھیا کیوں نہ یار بلال کولوں نا ہک ادھا ݙوہڑا سݨنا چاہیدا۔ بلال دے ݙوہڑے میرے ٻہوں پسند ہن۔ تے مطلب کہ اڳے میں تہانوں اس ویڈیو دے وچ نا بلال دے ݙوہڑے سݨوائے ہوسن۔ تاں ہݨ میں آہدا بلال توں ہک ادھا ݙوہڑا سݨنا چاہیدا۔ عثمان خان شہباز خیل کہ باقی ہر ڳل پچھ، ٻیلی خوش ہو کے، اڄڑݨ دے حالات نہ پچھ۔ کیویں کوئی آیا، کیویں کوئی چھوڑ ڳیا، کیویں تھئی ہے آخری ملاقات نہ پچھ۔ میری عاجزی دے جذبات نہ پچھ، اوندی تلخی دے کلمات نہ پچھ۔ عرفان توں آپ سیاݨا ہے، میرا چہرہ پڑھ حالات نہ پچھ۔ ہائے۔ ساݙے چینل نوں سبسکرائب کرو۔ چلو۔ تاکہ ساݙیاں آوݨ والیاں ویڈیو تہاݙے تائیں پہنچ سکن۔ جی ہو۔ ٻلی دے کم چیک کرو ہݨ، اس دروازے توں جو لنگھ کے ویندی ہے روز۔ پتہ ہی نہیں لڳݨ ݙیندی، او شپاک شپوک کر کے نکلی ویندی ہے۔ اور ہمراہ لتاں اڑا اڑا کے نا، جانور ہے، پتہ ہی نہیں لڳدا۔ ہاں، اللہ دی شان ݙیکھو۔ لوک لے ویا زیادہ جیلے میں برسٹ مارا ہاس زیادہ تے یکدم ہاسا نکل ڳئے، میں چپ نہ کریں دے۔ اس جاہ تے میں کل نیٹ کھیݙدا رہ ڳیا، کل والی ویڈیو تساں ݙٹھا ہی ہوسی۔ اتھائیں کرنا ویڈیو دا اینڈ۔ امید کرنا تہاکوں ساݙی ویڈیو پسند آئی، ویڈیو پسند آئی تاں ساݙے چینل سبسکرائب کرو تے بیل آئیکن نال تے پریس لازمی کرنا تاکہ جیڑھی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ ونڄے۔ ہاں جی، میرا ولاگ ݙیہدو نا تلا؟ جی، میں ݙیکھنا نا۔ پکا ݙیہدو نا؟ پکا ݙیکھنا۔ توں میرا فین ہے؟ ٻہوں وݙا۔ بس ٹھیک ہے، ݙاہ پونے ݙینا۔ میں کہا، توں میرا فین ہے؟ کیا؟ میں کہا، کھلو، میں تینوں 10 روپے ہݨے ݙینا۔ 10 روپے نال جو اساں فین بݨا گھندے ہاں۔ کوئی عام ڳل ہے؟ اساں اوکوں 10 روپے ݙینے ہاں، فین بݨ وینے۔ میرا فین ہے، خالی ہے، ݙس کے مال ونڄ۔ میرا فین ہے۔ فین ہے۔ توں فین ہے؟ توں میرا فین ہے؟ توں میرا فین ہے؟ 100 والا؟ اے میرے ہی فین ہے، جیڑھا اتھے لڳا نہیں کلا ہے، چھت والا۔ اے میرے ہی چھت والا پکھا ہے، فین نہیں۔ اے نے ہن تے نیٹ کھیݙن تے نیٹاں تے پیسے لا کے کھیݙن۔ ہݨ جتھاں کھلا تے او ویسٹ انڈیز ہی انہیں سن ݙینا نہیں پیا جیڑھا سامݨے کھلوتا ہے۔ تے ایݙوں رولا ماری کھلے نے کہ یار، ہاں؟ سیکورٹی دا مسئلہ لڳا پیا، میں تاں اے نہ ہو جے کہ نہیں، فائر شائر نہ چالو تھی انہاں نے تھے۔